احباب بانیان دا، مظلوم کربلا دی عزاداری، ماتم داری دے اہتمام کوں اللہ امام مظلوم دے ݙکھاں دے صدقے قبول و منظور فرماوے۔ اللہ انہاں دے مرحومین دے قبراں کوں ریاض الجنہ، بہشت دے باوچوں باغاں قرار ݙیوے۔ او کریم مالک، انہاں بانیان ساریاں دے من جملہ مرحومین کوں انہاں تے راضی فرماوے۔ سارے حسینی ماتمی اور محبان آل بیت اطہار، بالاخص رسول اللہ دا کلمہ پڑھنے والا جتھ جتھ دنیا تے موجود ہے، انہاں دے مال دی، عزت دی، آبرو دی حفاظت دی خاطر رسول اعظم دی عظیم دھی تے اچی صلوات۔ جتنے تنگ دست، غنی ہووݨ دی خاطر، بیمار ہو، شفا یابی دی خاطر، خاتمہ بالایمان دی خاطر، پھر بھی سیدہ تے اچی صلوات۔ جیڑھا انسان شوق رکھدا ہے کہ وجود دے وچوں روح پرواز کرے، اللہ عظیم لوگاں چوں میکوں شمار کرے، شیعان علی چوں میرا شمار ہووے، عزاداراں چوں میرا شمار ہووے، ماتمیاں چوں میرا شمار ہووے، میں انہاں خوش نصیب لوگاں دے وچوں ہیں شمار ہوواں، محشر دے ݙینہہ جنہاں دی سفارش ہیں حسنین دی ماں کریندی ہوئی نظر آوے۔ سبحان اللہ۔ اس دعا دی قبولیت دی کار خلوص بھری سیدہ تے اچی صلوات۔ انشاءاللہ کل ٹھیک، کیونکہ میں ملتان وی ونڄ کے رہی، 11 وڄے ول جمعے دا خطبہ ہی ݙیوݨا ہوندا ہے جامع مسجد وچ، پھر خانیوال اتھے ہی ونڄ کے 1:45 وڄے پڑھنے۔ ڈھیر جئیں تے سارے تشریف فرما ہوسو۔ 6 وڄے انشاءاللہ میں بندہ حقیر منبر تے آویساں، تاں کریں رل مل کریں عاشورہ دے ݙینہہ زہرا کوں پرچیسوں۔ ہاں، ضرور۔ تہاݙا سݨنا قدم قدم اللہ عبادت شمار کرے۔ بس ہک آخری دعا واسطے، جݙیں دعا منگی کرنا، اڄ اگر چاہنے بھی تیری دعا قبول ہو جائے، تو میں جیڑھا مکتب محمد و آل محمد دا مطالعہ کیتا ہے، زیادہ توں زیادہ زندگی رسول دی دھی تے صلوات پڑھی کر۔ اپݨے 12ویں آقا دے ظہور دے وچ تعجیل دی خاطر آئندہ اللہ ساکوں پھر محرم نصیب فرماوے، غریب دے ذکر تے گریہ کرݨ دا موقع نصیب فرماوے۔ ماتمی جلوساں شرکت دی اللہ آئندہ سال بھی مہلت نصیب فرماوے۔ اور کریم مالک ایں مشن کوں صحیح معنی سݨ کے عمل توں بعد پھیلاوݨ دی سعادت نصیب کرے۔ 12ویں آقا دے ظہور دے وچ تعجیل دی خاطر بلند تر سیدہ تے صلوات۔ ہاں، ہک دعا ہے، ہو سکدا رہ ونڄے، مومن مخصوص بزرگوار موجود ہن، بیماران دی صحت دی خاطر اور نہایت ہی محترم میرے بھائی حاجی ریاض حسین اولکھ صاحب تشریف فرمائن۔ اللہ انہاں کوں فرزند ارجمند نصیب فرماوے، سیدہ تے صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. مل کے اچا نعرۂ حیدری۔ الصلاة والسلام، تحية والإكرام على الرسول الكريم، شفيع المذنبين وأنيس الغريبين، رحمة للعالمين۔ زہرائے ازہرا دے بابے تے اچی صلوات۔ أعني العبد المؤيد، الرسول المسدد، المحمود الأحمد، المصطفى الأمجد، أبا القاسم محمد. أما بعد، فقال الحكيم في القرآن المجيد والفرقان المتقن: بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صلوات۔ نہایت ہی مکرم، معظم، عزت والی محفل، اور پھر محفل بھی عظیم محفل، محفل حسینی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، اگر یا انسان دا شوق و ذوق و ولولہ ہووے نا، انسان مطالعہ کرے، تاں اللہ رب العزت نے ترائے محافل کوں نبی دی زبانی بڑا پسند فرمایا۔ سبحان اللہ۔ انسان کئی قسم دیاں محافل برپا کریندے، بابے تے ماں دا اولاد نال ٻاہوݨا، اے بھی محفل ہے۔ ماشاءاللہ۔ مثلاً ماں دا دھی نال ٻاہوݨا، بابے دا دھی نال ٻاہوݨا، میاں دا بیوی نال ٻاہوݨا، بھرا دا بھرا نال ٻاہوݨا، پتر دا بابے نال ٻاہوݨا، ہمسائے دا ہمسائے نال ٻاہوݨا، آقا دا غلام نال ٻاہوݨا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ استاد دا شاگرد نال ٻاہوݨا۔ ایویں لڳے ونڄو تواتر دے نال، ایں کیوں نہ آکھاں، تاکہ دل اچ ٹھنڈ پیدا ہو جائے۔ عزادار دا عزادار نال ٻاہوݨا، ماتمی دا ماتمی نال ٻاہوݨا، سبیل پلاوݨ والے دا سبیل پلاوݨ والے نال ٻاہوݨا۔ اے جنہیں ساریاں نا، اے محافل ہن۔ اللہ اولاد جوان ہو ڳئی ہے، اوندی شادی جا کیتی سی، ولیمہ، اے بھی محفل ہے، تمام چیزاں۔ لیکن اللہ رب العزت کوں کروڑہاں محفلاں اتنیاں پسند نہیں جتنی اللہ کوں او محفل پسند ہے۔ محفل مومنین دی ہووے، ذکر علی ابن ابی طالب دا ہووے۔ اللہ۔ یا علی۔ میرا دل چاہندا ہے تاکہ ڈھیر سارے معروضات تہاکوں ݙے کے ونڄاں۔ اللہ، مومن خوش ہویا کر۔ ݙیہاڑے محشر دے ہر او محفل تاجر کول خالی نظر آسی، جس محفل دے وچ رسول دے بھرا علی دا ذکر نہ ہویا۔ ڈھیر سارے مسائل ہن، مومنین غور طلب بات ہے کہ اے چیزاں اتنیاں، زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب۔ میں حیران ہونا، طالب علم جو ہاں، ہر وقت کتاباں چ غوطہ زن ہووݨ دی عادت جو ہے، دن ہے، رات ہے، جیڑھے کوئی وقت ملدا ہے، اتنا بستر تے لیٹݨا پسند نہیں کریندا طالب علم، جتنا کتاب کولوں کوئی درس حاصل کرݨا طالب علم پسند کریندا ہے۔ اے جیڑھیاں نا چیزاں میں سوچیندا رہ وینا، تاکہ رہی وقت دی قلت، تمام چیزاں کوں میں ݙیہدا، انہاں کوں ݙیکھ کریں ڈھیر سارے معروضات جناب دے گوش گزار کرݨا چاہنا۔ اللہ ہمت ݙیسی اس گھنٹے دے وچ غور کرنا۔ اللہ کوں بڑی پسند ہی او محفل، محفل صاحب ایمان دی ہووے، صاحب تقویٰ دی ہووے، نمازیاں دی ہووے، رسول دے نقش قدم تے چلݨ والیاں دی ہووے۔ میں ودھݨا چاہنا، او محفل ہووے مومن، اوندے اکھ اچ بے حیائی نظر نہ آوے، حیا ہی حیا نظر آوے۔ او اذن جیڑھے کن اللہ دے قرآن کوں سݨݨ کوں بڑا پسند کریندے ہوون، مصطفیٰ دے فرمان کوں سݨنا بڑا پسند کریندے ہوون۔ میں اوں محفل دا تذکرہ کر رہیا ہاں جیڑھے کن سکدے ہوون جو علی دی ولایت و امامت و وصایت و فضائل و مناقب کݙاں میرے کناں نال ٹکرسن، تاکہ میں چھول مار کرائیں اللہ رب العزت دی بارگاہ دے وچ اے اقرار کریساں، پروردگار، تیرا احسان ہے، تیں محمد توں بعد میکوں کہیں غیر عالم دے گھر دے سامݨے کھڑا نہیں کیتا، تیں اوں گھر دے سامݨے کھڑا کیتا ہے۔ مباہلہ ہووے یا غدیر، جس دروازے تے تیرا محمد ٹردیں فخر محسوس کرے۔ نعرہ حیدری۔ یا علی، یا علی۔ فرمایا، کیا مقصد؟ اذنو، گانے نہ سݨدے ہو، بے حیائی نہ سݨدے ہو، غیبت نہ سݨدے ہو، کہیں تے تہمت دیاں ڳلاں کوں نہ سݨدے ہو، اپݨے دلاں کوں پاک کر۔ ہیں، اتوں بڑا علاج اللہ تیرے واسطے کیا رکھے؟ اے ݙاہ اللہ تیری اکھیں دا علاج غریب دی غربت تے رو کے کرݨا چاہندا ہے۔ تائیں ݙیکھݨا ہے، جݙاں 10 ݙینہہ مک ونڄن، اے ہے یونیورسٹی حسین ابن علی۔ ایں یونیورسٹی دے وچ اکھیں دا کتنا علاج کیتا ہے؟ اوئے 355 ݙینہہ جیڑھا بچ ونڄی سال دا نا، ہݨ ایں یونیورسٹی دے وچوں اے انجیکشن لوا کے ضرور ونڄے، اے ٹیبلٹ گھن کے ضرور ونڄے، اے شربت گھن کے ضرور ونڄے، اے مرہم گھن کے ضرور ونڄے۔ ولا محرم دا چن ݙسدیاں تک تیریاں اکھیں اونج نہ ݙیکھن، ان تے نہ ݙیکھن، جن تے علی کوں ݙیکھݨا پسند نہیں۔ اے تے 355 ݙینہہ جوان آ، تیرے کن ہݨ او نہ سݨن جیڑھا علی کوں سݨنا پسند ہے۔ حسین نال محبت رکھدا ہے نا، ہݨ تیری زبان تے او حرف، او ڳل، او آواز بلند نہ ہووے۔ توں ٻولیں تے حسین تیرے تے راضی۔ بس انسانا، تیرے ہتھ اُتے نہیں اٹھݨے چاہیدے۔ تمام چیزاں تساں فخر کیتا کرنا، ݙٹھا کر، کیڑھی کیڑھی چیز۔ ایویں صحابہ جو ٻیٹھے ہوئے نا، میرا دل چاہندا ہے کہ کوئی پچھے ہا، یا رسول اللہ، اوئے تائیں مسلماناں دی بھی تربیت کرنی ہے، تائیں اولاداں دی بھی تربیت کرنی ہے، تائیں مستورات۔ اللہ نے شیعان علی کوں سکالر بݨائے، ڈاکٹر بݨائے، تائیں علاج کرݨا ہے، ہیں لوکاں دی ذلالت کوں کڈھݨا ہے، علم پاوݨا ہے۔ اوئے تائیں لوکاں دے دلاں دے اندھیرے کوں، ہیں، روشنی دے وچ تبدیل کرݨا ہے۔ تائیں لوکاں کوں پکڑ پکڑ کرائیں دنیا داری توں ہٹا کرائیں مسجد توں گھن ونڄݨا ہے۔ اوئے تائیں یا توں پہلے اپݨا مقام ݙیکھ، اللہ رب العزت نے، اللہ شاہد ہے، اگر توں روز روزہ چا رکھیں، کیڑھی کیڑھی ڳل سݨاواں؟ کیڑھی کیڑھی ڳل؟ اگر علی دے منݨ والا، رسول دا سچا عاشق ہک روزہ چا رکھے، جیڑھے بنی اسرائیل دے نبی ہن نا، اللہ بے شک 500 سال زندگی ݙتی ہے، 300 سال زندگی ݙتی ہے، 200 سال زندگی ݙتی ہے، اوندے 200 سال دے روزے، 400 سال دے روزے، 500 سال دے روزے محشر دے ݙینہہ ہک ترازو تے رکھے ویسن۔ علی دا شیعہ، پیغمبر دا کلمہ پڑھݨ والا، اللہ دے ہاں اتنا بڑا مقام رکھدا ہے، اوندا ہک روزہ ہک ترازو تے رکھا ہویا نظر آسی، انبیاء دا نامہ اعمال اݙدا ہویا نظر آسی، علی دے شیعہ دا اعمال جھکا ہوندا ہویا نظر آسی۔ تیکوں تاں پتہ ہی کوئی نہیں، توں تاں اپݨے آپ کوں معمولی سمجھی بس، تیکوں تاں علم ہی کوئی نہیں۔ اللہ شاہد ہے، تیکوں ݙسا ڳئے جو فقط محمد و آل محمد تے اللہ دے ملائک درود پڑھدن۔ جݙاں کوئی حسینی، مولا علی دے منݨ آلا، انہاں 14 دے نک تے چل کراہیں ہک نماز چا پڑھے، اللہ فرمیندے، ملائکہ، میرا دل چاہندے تیݙے خلوص نال آ کراہیں میرا شکریہ ادا کیتس۔ او مالک، تیں جو علی جیسا رہبر ݙتے، ݙیکھ، میں کہیں تیکوں شغل اچ نظر نہیں پیا آندا، تیں رب نال مناجات کریندے ہوئے نظر پیا آندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا ہوندا ہے؟ اللہ فرمیندے، میرے ملائکہ، ہݨ تساں محمد تے فقط درود نہیں پڑھݨا، علی ولی تے درود نہیں پڑھݨا۔ اے علی دا عاشق، میرا عبد اس قابل ہے، سارے ملائکہ مل کراہیں مومن تے درود پڑھدے ہوئے نظر آ۔ نعرہ صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ قسم بخدا، لوکاں کوں اپݨے مقام دا یکدم علم نہیں، تاکہ او محفل اللہ کوں بڑی پسند ہے۔ پیغمبر نے یہ جملہ فرمایا، تاکہ میں اپݨے موضوع دی طرف آواں۔ پیغمبر فرمایا، جس بندے دے سامݨے ہک میرے بھرا علی دی فضیلت کوں پیش کیتا ونڄے، تے او خوش ہو کے سݨ گھنے، سݨݨ توں بعد سر توں لے کے پیراں تک اوندے وجود تے بہار آ ونڄے، کوئی اوندا چہرہ کھل ونڄے، مولا ملسی کیا؟ فرمایا، رب اتنا خوش ہوندا ہے۔ رب فرمیندا، میرا بندہ، میں اپݨے بندے علی کوں جیڑھے فضائل عطا فرمائن، او نبی نہیں ڳݨ سڳدے، ݙیوݨ والا ڄاݨدا ہے جو علی کوں کتنا بلند خلق فرمایا۔ بس، اے علی کی فضیلت ہے، انا عبد من عبید محمد۔ لیکن اے تاں علی دے فضائل ہن، پیغمبر دا اے جانشین کیسا پیغمبر دا مقام ݙسیندا ہویا نظر آندا ہے۔ لیکن بندے، او دنیا والو، میں علی کوں اتنا فخر اے نہیں جو میں اللہ دا ولی ہاں، میں محمد دا غلام ہاں، میں علی واسطے سب سے بڑا فخر یہ ہے۔ کیا مقصد؟ مولا علی فخر کریندن کہ جو محمد ݙیوݨا چاہندا ہے، میں علی او وصول کریندا ہویا تے عمل کریندا ہویا نظر آندا۔ آ، میں تیرے سامݨے قرآن دی آیت پڑھݨ دا شرف حاصل کیتا ہے۔ ہیں؟ کیا؟ وقضى ربك ألا تعبدوا۔ او جوانا، قرآن پڑھا کر۔ جیڑھیاں قوماں، جیڑھیاں نسلاں قرآن کول ہٹ ونڄن، او علی علی تاں کریندیاں، لیکن علی دے نقش قدم کوں بھل ویندیاں۔ ہاں، او آپ تاں خوش ودا رہندا ہے، لیکن علی مولا اونکوں ݙیکھ کے رنجیدہ نظر آندا ہے۔ قرآن پڑھݨا، وقضى ربك ألا تعبدوا، اے کہیں عالم دا فیصلہ نہیں، اے کہیں مولانا دا فیصلہ نہیں، کہیں نمبردار صاحب دا فیصلہ نہیں، اے کہیں صدر و وزیر اعظم دا فیصلہ نہیں، کہیں اللہ دے نبی، اولی العزم پیغمبر، صاحب کتاب، شارع دین، اوندا فیصلہ نہیں، اے خالق مطلق دا فیصلہ ہے۔ کیا فیصلہ ہے؟ وقضى ربك ألا تعبدوا۔ او میرے بندے، پاکیزہ زبان دے ذریعے میں اللہ تہاݙے تک پیغام پہنچا رہیا۔ مالک، کیا پیغام ہے؟ فرمایا، میرے بندے، خیال نہ کرنا، میں اللہ نے فیصلہ کر چھوڑا ہے، اے بھری کائنات دے وچ اگر کوئی لائق عبادت ہے، فقط فقط تمہارا خالق ہے۔ سبحان اللہ۔ خبردار، خالق کے علاوہ کوئی لائق عبادت۔ اے میرے نال ملسو، کیا ݙسݨا چاہندا ہے؟ وقت نہیں، الاللہ شرح بیان کراں۔ اللہ ݙسݨا چاہندا ہے، تیکوں جو علی جیسا رہبر ݙتم ای، زندگی پہلے ݙینہہ توں لے کرئیں ملک الموت نال ملاقات تک تیں سجدہ کرݨا ہے تاں فقط میکوں۔ خبردار، تیں لوکاں کوں توحید ݙسݨی ہے، تیں لوکاں کوں نبوت ݙسݨی ہے۔ میں اللہ نے اسلام دا تیکوں داعی بݨائے، تیرا گھر کھلے، تیرا صحن ہووے، تیرا ٻچہ نکلے، تیری مستور ٻاہر آوے، پورا دین لوکاں کوں سمجھ آندا ہویا نظر آوے۔ تیری بڑی ذمہ داری ہے۔ ہیں تیرا ٻچہ ہووے جوان، چھوٹا، ہیں ماں، دھی، بابا، سارے غور کرو۔ اللہ فرمائے، میرا فیصلہ ہے، خبردار۔ بس میری بارگاہ دے وچ جلے آسیں نا، پچھتاسیں، زندگی دے وچ لائق عبادت فقط خدا ہے۔ خدا دے علاوہ کوئی لائق عبادت نہیں۔ اتھائیں آکھاں چا، ہک جملہ آکھاں، تہاݙے سینیاں دے وچوں داد گھنݨا چاہنا۔ ہیں اگر توں پڑھیا نا، بڑا لطف آسی۔ او جوانو، میکوں عزت ہے علی و بتول دی قسم۔ ہیں پڑھنا، تیرا سینہ چوڑا ہوسی، سمجھ آسی۔ کیا زندگی تیرا عقیدہ کلیئر ہووݨا چاہیے۔ خالق فقط خدا ہے، کوئی اور خالق، کوئی اور خالق نہیں ہے۔ او شیعانِ علی، رب فقط خدا ہے۔ گمان کرنے والا کسی کو کہ وہ خدا ہے، وہ کافر بھی ہے، مشرک بھی ہے، لعنتی بھی ہے۔ اور میں جملہ ݙیوݨا چاہنا، میں تاکہ حق کو نہیں، ملک صاحب، کمال ہے، کہیں تے پڑھے ہی نہیں۔ پہلی پہلی آیت اللہ جو فرمائے، الحمدللہ رب العالمین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خدا شاہد ہے، کاش تے کوئی علم نال محبت ہوندی۔ میں ݙسݨا چاہنا، بس اتنا معنی ݙسݨا چاہنا۔ او کیا دے؟ الحمد للہ، تمام تعریفیں اس معبود کے لیے ہیں۔ کیا؟ جسے بندے جھکتے ہوئے نظر آتے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تعریفوں کا مرکز وہ ہے، تمام مخلوق جس کی بارگاہ میں اپنے دامن کو پھیلاتی ہوئی نظر آئے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ کسی چیز کی ضرورت ہو، الہ اسے کہتے ہیں جو غنی نظر آئے، مشرق و مغرب، شمال و جنوب، تحت الثریٰ سے لے کر عرش اعلیٰ تک، کوئی نبی ہو یا امام ہو، محتاج نظر آئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ۔ یا رسول اللہ۔ یا علی۔ زندہ باد۔ مردہ باد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دوسرا بڑا المیہ ہے، سمجھاوݨا چاہنا، کیونکہ ساݙی قوم ہے بہت عظیم آئی، جذباتی زیادہ ہو ڳئی ہے۔ تے میں اپݨے علماء دوستاں کوں وی ہک ڳل آکھݨا چاہنا، محسوس نہ کریسو، ڳل سݨو۔ اللہ شاہد ہے، اپݨی ذمہ داری پوری کریندے ہوئے بزرگان دے نال ٻہہ ٻہہ کے سکھا ہے۔ کوشش کرو، اے دور ختم کرو جو اے غالی ہے، اے مقصر ہے۔ ہک ٻئے دی اصلاح۔ اصلاح انج نہیں ہوندی۔ اے غالی توں اوکوں آکھسیں، او تیکوں مقصر آکھسی، لڑدیں لڑدیں نسلاں برباد ہو ویسن۔ ہیں بس ہک ٻئے کوں آکھ، عزادار ہیں، چنڳا عزادار بݨ، ماتمی ہیں، چنڳا ماتمی بݨ۔ پہلے ہولے ہولے ہک ٻئے کوں آکھو، یار جیویں پڑھدا ہیں نماز تاں پڑھ۔ او جیلے نماز پڑھ گھنے، ول او عادی بݨ ونڄے، ہݨ اوکوں آکھ، کملا، اپݨی نماز بݨا کے نہ پڑھ، محمد دے دروازے تے آ۔ یعنی کہ کجھ سمجھاوݨ دا طریقہ ہی ہوندے۔ ہک ٻئے کوں جہنمی چا بݨینا ہے۔ او جئیں علی کوں منے، اللہ جنت بݨائی اوندے واسطے۔ نعرہ حیدری۔ یا علی۔ اللہ والے فیصلے توں کرݨ پئے ڳئے۔ اوئے، اے تاں او صحابہ جیڑھے دشمن علی ہن، او ہی جھومدے ہن جو جنت جیڑھی تقسیم ہے، ہیں پیغمبر فرمیندے ہن، یا علی، انت قسیم النار والجنۃ، یا علی، تو ایسا اللہ کا عبد اور ولی ہے، تو نے اللہ کی ایسی تابعداری کی، اللہ نے تیرے بیٹوں کو جنت کا سردار بنا دیا۔ محشر کے دن اس کریم مالک نے اس جہنم اور جنت کے فیصلے کرنے والا تجھ علی کو بنا دیا۔ اللہ اکبر۔ تیکوں پتہ کیا ہے؟ تیں کری اوندے تے فکر کتنی کیتی ہے؟ ہیں، اس اپݨی زبان اس واسطے جیڑھا تساں پڑھسو، اے مومنین، منبر تے آوݨ والے کوں آکھو، محمد دے دین تے رحم کرے، محبت ونڈے۔ اے تیکوں پتہ نہیں، جݙاں صادق امام کولوں ہک شخص ڳئے، آہدے، مولا، وستی تاں ٻہوں زیادہ ہے، انہاں چ شیعہ میں ہک ہاں۔ اے محب میں ہک ہاں۔ امام فرمائے، خیال کریں، تیرا وجود پورا اسلام ݙسیندا ہویا نظر آوے، مگر تیری زبان گنگی رہوے۔ سبحان اللہ، سبحان۔ خبردار، اس معاشرے میں 100 بندہ رہتا ہے، 99 کچھ اور، ایک محب صادق۔ فرمایا، ایں معاشرے دے لوگ آکھن، اے گنگا ہے، ایندی زبان کوئی نہیں، مگر تیری اکھیں، تیرے حسن، ہیں، او تیرا چہرہ، تیرے ہتھ، تیرا سینہ، ایسا کوئی محبت دا پہاڑ نظر آوے، ایسی کوئی اللہ دی مخلوق دا ایندے چ درد نظر آوے جو ہر مکتب دا بندہ اپݨی اکھیں چ آنسو وہا کے رہی، اے آہدا ہویا نظر آوے، اگر کوئی اللہ دی زمین تے ہمدرد مخلوق ہے، او سامݨے ݙیکھو، اے علی دا شیعہ پیا۔ سبحان اللہ۔ اے عزادار تے ماتمی پیا آندا ہے۔ ہیں؟ اے چیزاں ساݙے چ کوئی نہیں۔ اساں ہک ٻئے کوں لتاوݨ دے تکڑے ہیں۔ ہیں، اگر اتھاں دلیل نال ڳالھ ہووے ہا، میرے بھراوو، ہک ٻئے نال لڑے نہ کرو۔ عقیدہ اے رکھݨا ضروری ہے، خالق بھی اللہ ہے، بس۔ 9ویں محرم ہے۔ اگر کہیں بندے ذرہ برابر اللہ توں بغیر کسی کوں خالق آکھا، قسم با خدا، رسول اللہ دی زبانی، مولا علی دی زبانی، اللہ دے قرآن دی ہر ہر آیت دے بے کراں علم اور فنون دے مطابق وہ بندہ بندہ نہیں رہتا، وہ کافر بھی ہے، مشرک بھی ہے۔ ماشاءاللہ۔ لفظ بھی آکھا، وہ دوست علی نہیں رہندا، وہ وݙا دشمن علی ہے۔ اللہ اکبر۔ بھی آکھاں، وہ حسینی نہیں رہندا، وہ حسینی لشکر دے وچ حسین کوں زخم پہنچاوݨ والا ہے۔ رب کہیں کوں نہیں آکھݨا، بس ایندی ڈیفینیشن ݙساں۔ تاں کریں تساں ماشاءاللہ جیڑھے دنیاوی نوجوان پڑھے لکھے لوگ ہو، ڈکشنریز دے قریب ڳئے کرو، تاں کریں تے ریسرچ کیتی کرو۔ تہاکوں رب دا کدی معنی ہے، تساں کدی سوچا ہے؟ او خدا دے بندے، اللہ فرمائے رب العالمین، یعنی کہ پالݨ والی ذات، ایندے وچ ڈھیر ساری ہن۔ رب اوں ذات کوں آہدن جیڑھا خلق کرے۔ رب اوں ذات کوں آہدن جیکوں خلق کرے، اوندا رزق دا ذمہ بھی چاوے۔ جیڑھا زندگی، یعنی کہ اے ٻہوں زیادہ جامع لفظ ہے، مگر میں ایندی ہک تعریف چھوڑ کے رہی ٻئی کرݨا چاہنا۔ اللہ اس واسطے فرمائے، میری عبادت کر، میری بارگاہ چ ہتھاں کوں پھیلا، دامن کوں پھیلا۔ میرے اللہ، وت ݙساں آل محمد دے دروازے تے وینے ہیں۔ رب آہدے کہیں کوں ہے نا، جو بندہ اڄ توں بعد تیں کول علاوہ کہیں کوں رب نہ آکھے، ہیں تے معصوم دے دروازے تے آسیں۔ رب اس ذات کوں آہدن جیڑھا خلق بعد اچ کرے، جیڑھی مخلوق کوں دنیا تے بھیجݨا چاہندا ہے، اوندے بھیجݨ کولوں پہلے دنیا تے راہوݨ دے معاشرے، مددگار، اوندے رزق دا اہتمام پہلے کرے۔ کیا بات ہے۔ اے تیکوں کیا آکھے؟ علم نال محبت کر۔ مثلاً جیلے ماں دے شکم وچوں ٻچہ پیدا ہوندا ہے، اے ٻچہ دنیا تے بعد اچ آندا ہے۔ اللہ رب العزت اوں ٻچے دی خوراک دا بندوبست ماں دے سینے دے وچ ݙودھ دی صورت وچ پہلے کر چھڑیندا ہے۔ ماشاءاللہ۔ اے جیڑھا رب ہے نا، اے رب آہدن رزق دینے والا۔ کیا ہے؟ رزق دینے والا۔ ہیں؟ ہک جملہ ٻیا آکھی ونڄاں کہ سوچیندے رہ ویسو۔ میرے بھائیوں، نبوت بھی رزق ہے۔ واہ واہ۔ علم بھی رزق ہے، امامت بھی رزق ہے۔ ماشاءاللہ۔ رضیت لکم الاسلام دینا۔ علی کی ولایت کے بعد اللہ نے اپݨے رسول واسطے قیامت تک جیڑھا عظیم رزق ہے منتخب فرمائے، او کیڑھا رزق ہے؟ اے میرے رسول، تیں اتنے سوہݨے انداز وچ میرے ولی دی ولایت کوں پہنچایا ہے، میں اللہ نے تیرے واسطے دین اسلام کوں پسند فرمائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پتہ ہی کونی۔ یعنی کہ ایسا جیڑھا بندہ آندے، او پڑھدے، اساں کوں سوچیندے نہ، ساکوں پتہ کوئی نہیں۔ آؤ میں ہک جملہ ݙے کے رہی۔ آ میرا دوست، جیڑھا نبی ہووے، امام ہووے، مشکل ڳل کرݨ چلاں، لیکن سینے جگہ ݙیویں، ناراض نہ ہوویں۔ علم دی ڳلی تیکوں لے کے ونڄݨا چاہنا، علم دے شہر دا تیکوں میں عادی کرݨا چاہنا۔ بہ یمنہ روز کل ورا، اگر توں پڑھیں ہا، کتاباں بھریاں پیاں ہن، توں امام کوں رازق نہ آکھیں ہا، تیکوں امام دی عظمت دا پتہ نہیں، تیکوں امام دی لطف اور کرم دا پتہ نہیں۔ جݙے پڑھیں ہا، خطباتاں نال کتاباں پر پئین، علی دے شیعہ کوں سݙینین، علی دا شیعہ کنڈ کیتی ودے، تیکوں پتہ ہی کوئی نہیں۔ جیکوں میں امام بݨائی وداں، اوندی عظمت کتنی ہے، اوندی طہارت کتنی ہے، اوندا مقام کتنا ہے، ہر مخلوق اوندے کول برکات کیویں وصول کریندی ہے۔ پتہ کونی۔ بہ یمنہ روز کل ورا، اللہ ݙساوݨا چاہندا ہے، او میرے بندے، زمین و آسمان، چرند و پرند، ہوا و نباتات، جتنیاں مخلوقاں نظر آندیاں نا، انہاں کوں رزق میں اللہ ݙینا، لیکن او گناہ کریندن، رزق میں اللہ ݙینا، ݙیندا اپݨے ولی دے وجود تے برکت دی صدقے آں۔ نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ اے تے کوئی آکھے۔ سبحان اللہ۔ امام سبب رزق ہے۔ امام علت رزق ہے۔ امام رازق نہیں ہے، رازق خدا۔ اے جیڑھے گناہ کرن نا، گناہ، اے زمین پڑھیں ہا تاں بہ وجودہ شابت الارض والسماء۔ اوئے نرجس دے لال دا وجود اس دنیا تے نہ ہوندا، کتاباں بھریاں پئین۔ امام اس عظیم ہستی کوں آہدن، اے جوانا، کفار و مشرک سارے خون دیاں ندیاں پئے وہیندن، لیکن اللہ دی زمین پھٹدی نہیں، آسمان گردا نہیں۔ اے تیرے میرے اعمال نہیں، اے زہرا دے ٻچڑے امام مہدی برحق دے وجود دی برکت ہے۔ امام مہدی علیہ السلام تے بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بہ یمینہ روز کل ورا۔ لوکاں کوں ݙسا کر، نسلاں کوں آکھا کر، امام رازق نہیں ہوندا، امام سبب رزق ہوندا ہے۔ میرا ٻچڑا، اللہ نے جیڑھا تیکوں اکھیں ݙتیاں نا، اے ݙیوݨ والا خدا ہے۔ ݙتیاں تیݙے امام دے صدقے۔ سبحان اللہ۔ ایسی تربیت کریں ہا، کتنا لطف ہووے ہا۔ جوان کوں پتہ لڳے، اچھا میرا ٻچڑا، جݙاں تیݙے تے امام ناراض ہو ڳیا نا، اے اکھیں دا نور خدا واپس گھن سڳدا ہے۔ اتنا امام دا اللہ دے دین دے نال۔ اڳوں کیا فرمایا؟ ببقائہ باقیت الدنیا۔ وے تیکوں امام دے وجود دا کہیں ݙسایا نہیں یا تیں سݨا نہیں۔ امام دا وجود اتنا عظیم ہے، اے دنیا باقی ہے تیرے امام دے وجود دی وجہ توں۔ امام دنیا کی وجہ سے باقی نہیں ہے، بلکہ متاں اے آکھیں اے دنیا دی وجہ توں امام باقی ہے نا، امام زمانے کا بھی امام ہوتا ہے، امام زمانے کا بھی حاکم ہوتا ہے، مکاں کا بھی حاکم ہوتا ہے۔ یعنی کہ امام علیہ السلام دا وجود اتنا بابرکت ہے جو اے نظام خدا چل رہیا ہے، پر اللہ دے غضب کوں امام دا وجود آوݨ نہیں ݙیندا، رحمت کوں گھٹݨ نہیں ݙیندا۔ بڑا بڑا لطف اور کمال دا موضوع ہے۔ اللہ نے وعدہ کیتا ہے، فیصلہ کیتا ہے، جوانا، ہوں فیصلہ کر چھوڑا ہے۔ جو سجدہ میکوں کرے۔ ݙوجھا فیصلہ کر چھوڑاسی، جݙاں کہیں شے دی ضرورت ہووی نا، ہتھ میݙی بارگاہ اچ پھیلاویں۔ میں ہک جملہ آکھاں، اس واسطے اللہ شاہد ہے تیکوں مولا علی دے دروازے تے گھن کے ونڄݨا چاہناں، سوچیندا ٻیٹھا رہناں، یا علی، تیݙے اللہ نال پیار دی کیا بات ہے؟ میں پچھݨا اے چاہناں، علی کوں اللہ نے مخدومہ دھی چھوٹی ام کلثوم نصیب فرمائی ہے، صاحب اولاد ہئی یا کوئی نہیں؟ کوئی نہیں نا۔ تے وت اللہ علی دے ویڑھے اتنی عظیم دھی بغیر اولاد دے رکھ کے رہی شیعہ کوں سمجھائے جو اولاداں علی نہیں ݙیندا، اولاداں علی دا رب ݙیندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اتنے کوئی سمجھ؟ یا علی، یا علی۔ سمجھا کر، اللہ تیکوں بڑا سمجھاوݨا چاہندا ہے۔ ہیں محمد کوں اللہ نے بتول جئیں دھی ݙے کے رہی زمانے کوں سمجھائے، کلمہ پڑھݨ والیاں کوں سمجھائے، اوندی مرضی اے، محمد کہیں کوں بیٹے تے دھیاں نہیں ݙیندا، اوندیاں زندگیاں ودھیندا تے گھٹیندا نہیں۔ اے رب دا نظام ہے، چاہوے ݙیندا ونڄے، ولا واپس گھندا ونڄے، چاہوے محمد کوں ہک دھی ݙیوے، ہک دھی ݙے کے رہی محمد کوں آکھے، اے دھی عام نہیں، میݙی کنیز ہے۔ جݙاں اے تیکوں نظر آوے، حکم خدا سمجھ کرئیں اوندا استقبال کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تیکوں نظام ݙیوݨا چاہندا ہے۔ اللہ تیݙے ایمانی جذبے کوں بلند کرݨا چاہندا ہے۔ ہیں، اس واسطے وقت نکل ویندا ہے، ساکوں پتہ کوئی نہیں۔ ہک ٻئی معروضات بیان کر چھوڑاں تاکہ ݙٹھا کر، اللہ دا فیصلہ ہے۔ عبادت اللہ دی کیتی کر، اللہ دی بارگاہ اچ ہتھ پھیلائے کر۔ کدے امام دے روضے تے ونڄے نا، امام دے روضے کوں ہاں نال لا کے اے آکھا کر، مولا، ہو سکدا ہے میری زبان اس قابل نہیں جو اے غیبت کریندی رہی ہے، لوکاں تے تہمتاں لیندی رہی ہے۔ اے بتول دا ٻچڑا، میں تیݙے کول ٹر آیاں، تیکوں میں سمجھے سفارشی، اگر تیں مولا نے اللہ کوں میرے طرفوں سفارش کر چھوڑی جو میݙا مالک میݙے حسین دے اکبر دے صدقے اے جو منگدا ونڄے عزادار، توں مالک ݙیندا ونڄ۔ سبحان اللہ۔ اپݨا معیار بلند کر۔ معیار بلند کر۔ ایں کس الجھن اچ پئے ڳئے؟ ہک ٻئے نال لڑائی، ہک ٻئے نال جھڳڑا۔ نہ، اللہ دا فیصلہ ہے جوان، سجدہ اللہ کول علاوہ، پیشانی اللہ کول علاوہ، ہیں کہیں کوں نہ جھکاویں، ورنہ علی متھے نہ لیسنی آ۔ ݙوجھا، اللہ کول علاوہ کہیں کول کوئی شے منگدا ہویا نظر نہ آویں۔ توں کیݙا خوش نصیب ہیں، اللہ نے تیکوں 14 وسیلے، 14 سیڑھیاں، 14 نور، 14 منزلاں، 14 طہارتاں نصیب فرمائے۔ تیݙا دل بݨ ونڄے اللہ کول منگیں، کہیں ویلے محمد دے صدقے منگ، کہیں ویلے علی دے صدقے منگ، کہیں ویلے زہرا دے صدقے منگ، کہیں ویلے حسن دے صدقے منگ، کہیں ویلے حسین دے صدقے منگ۔ او ایݙا کریم ہے، مہدی برحق دے صدقے منگ۔ او ݙیکھے آہدن اے ہی نہیں کر سڳدا، تیکوں اللہ نے اے عزت عطا فرمائی۔ ہیں علی اصغر دے صدقے منگ، معصومہ دے صدقے منگ، زینب کبریٰ دے صدقے منگ۔ اللہ نے تیکوں بھی اے جذبہ عطا فرمائے۔ 14 دی سیرت پڑھی کر، معصوم فرمیندن، اللہ نے صاحب ایمان دے دل کوں اے عزت عطا فرمائی۔ جݙاں اساں تیکوں بھل ونڄوں، ہیں توں کوئی چھوٹا وسیلہ ڳولݨا چاہویں، سدھا لڳا ونڄیں اپݨے صحن دے وچ، جتھاں ٻڈھڑا بابا ٻیٹھا ہووے، آکھیں چا اللہ دی بارگاہ دے وچ، اے پروردگار، اے جیڑھا میرا بابا ٻیٹھے، ایندے سینے چ دل ہے، دل دے وچ محبت علی ہے، میرے بابے دی اس محبت دا واسطہ ہی میکوں بیٹا عطا کر۔ نعرۂ حیدری۔ بہت اچھے، بڑی آتی، بہت۔ تو کیا سمجھ؟ ماشاءاللہ۔ یا بھلا ودے۔ تو بھلا ودے۔ تیکوں تاں اللہ اتنی عزت ݙتی ہے، توں تاں اللہ دی بارگاہ وچ بابے کوں وسیلہ بݨا سڳدا ہے۔ اے کیوں بݨیندا پئے؟ اے بابے دا کمال نہیں، محبت علی دا کمال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بابے دا کمال نہیں، اے عزاداری دا کمال ہے۔ اے بابے دا کمال نہیں، آنسواں دا کمال ہے۔ انہاں چیزاں کوں ݙیکھو میرے دوستو، جلدی نال ناراض نہ ہوسو۔ فیصلہ ہو ڳیا ݙوجھا، ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ جوان، کہیں تے رحم کریں یا نہ کریں، میری ذمہ داری ہے، حسینی تاں بݨسیں۔ اللہ نے اپݨی عبادت دے حکم توں بعد اگر کوئی حکم اللہ نے پسند فرمائے تاں فرمائے سی، اگر مومن ہے، اگر شیعہ ہے، اگر عزادار ہے، اگر توں چاہنے جو جنت وچ ونڄیں، جہنم کول بچݨا چاہنے، قبر تیری نورانی ہووے، میں اللہ دا ݙوجھا فیصلہ پلے ٻدھ گھن، دل وچ فیڈ کر گھن، ہلیں جھلیں نہ، عبادت میݙی کریں۔ اگر احسان، پیسہ زیادہ آ ڳئی، ایں کہیں دی خدمت کرݨا چاہنے، میں اللہ تیکوں پیا آہداں، سب توں پہلے خدمت اپݨے پیو ماء دی کریں۔ سبحان اللہ۔ بس اوندے توں بعد بھراواں دی کر، بھیݨیں دی کر، چاچے دی کر، مامے دی کر، اپݨے دوست دی کر، استاد دی کر۔ اے نہ ہووے پورے زمانے دی کریں، اللہ جیندا فیصلہ کیتے اوکوں بھل ونڄیں۔ بڑا لطف آندے حاجی صاحب، روح تاں وݙا آہدے جو اڄ میں ٻیٹھا رہواں، 2، 3 گھنٹے پڑھدا رہواں۔ ہیں؟ تو سب اوراق، آؤ میں تیکوں ہک حدیث سݨاواں۔ امام جعفر الصادق علیہ السلام۔ اللہ شاہد ہے میں بڑا پیاسا ہاں، علم ݙیوݨ واسطے میں ترسدا وداں، تاکہ لوکاں کوں او مکتب جیڑھا میں پڑھے 26 سال تے ݙینہہ رات ٻیٹھا ریہاں، تاکہ سݨݨ آلے مل ونڄن تے میں انہاں کوں سݨیندا رہواں۔ میں ݙیکھ کے فرمایا کیا، غور کرنا، غور کرنا، مقام کیا ہے؟ فرمایا والدین دا، ایں جیلے اولاد پیو ماء دے سامݨے ونڄے، ونڄے کیویں؟ میں ہک جملہ آہداں، قدر کریں، اتھوں دعا ݙیوائے۔ او تیرا او مکتب ہے، کروٹ بدلݨ دا ہی رسول ݙسائے۔ تیکوں ٻاہوݨ دا ݙسس، تیکوں اٹھݨ دا ݙسس، سوچا کر تے رنا کر۔ اوئے تیکوں رسول اے ہی ݙسائے، بیت الخلاء اچ ونڄݨا کیویں ہے؟ اوئے ولݨا کیویں ہے؟ تیکوں رسول اے ہی ݙسائے، پاݨی جو پیندا پئیں، ݙینہہ ہے تاں کیویں پیوݨا ہے، رات ہے تاں کیویں پیوݨا ہے، کتنا حصے اچ پیوݨا ہے۔ اوئے ایݙا دین تیکوں ملݨا ہے، غور ہی نہ کریندا۔ رسول ݙسیندے پئن، بکھ جو لڳی ہئی، اپݨی مرضی نال نہ کھا، میں محمد دی مرضی نال کھا۔ سبحان اللہ۔ اوئے رسول ایݙا دین ݙتا ہے، جیڑھا اٹھݨا، ٻاہوݨا، چلݨا، پھرݨا، اے تیݙی مرضی دے مطابق نہ ہووے، جو اللہ ناز کرے جو محمد کوں انج منس جیویں میں اللہ منواوݨا چاہندا ہم۔ توں کھلا رسا گھن گھدئی۔ اے 60 ݙینہہ، اے 60 سال، 70 سال، توڑا تاں دنیا تے رہوݨا ہے۔ اے تاں سمجھ گھدے میں آزاد ہاں۔ توں کݙاں آزاد ہیں؟ اوئے تیکوں آزادی دا پروانہ او ملسی، انوں ملک الموت آسی، انوں علی 11 ٻچڑیاں نال گھنݨ آسی۔ نعرہ حیدری۔ یا علی۔ میں پڑھدا پیا، میں خوش ہویا۔ محشر دے ݙینہہ جݙاں ہر بندہ آسی نا، علی فرمیسی، یا رسول اللہ، جنہاں میکوں منیا ہے، اڄ میں محشر دے ݙینہہ علی انہاں کوں ایویں چاوݨا چاہنا، جیویں جنگ احد وچ میں تیں محمد کوں چاہیا۔ اللہ اکبر۔ فرمیسن، یا علی، محشر دے ݙینہہ آن اللہ استقبال کر، چیندا کیوں ہیں؟ فرمایا، میں ݙیکھݨا چاہنا، اپݨے اوپرے ساری مخلوق جمع ہے، اڄ اللہ دی وحدانیت چھوڑ دے وچ جہنم بھڑکدی پئی ہے، جنت چمکدی پئی ہے۔ اڄ میں چاہنا، ایں میدان جو آویں نا، انہاں میکوں گھر وچ یاد کیتا ہے، انہاں میکوں محافل وچ یاد کیتا ہے، او میکوں جوانی وچ نہیں بھلے، او میکوں غم وچ نہیں بھلے، او میکوں مصیبت وچ نہیں بھلے۔ یا رسول اللہ، اجازت ݙے، میں ہک ہک شیعہ کوں ودھ کے رہیں ہاں نال لاواں، ہتھاں تے چا کے آکھاں، اے اہل محشر، اے محشر دے وچ محشور ہووݨ والا عام نہیں، اے علی دا شیعہ ہے۔ نعرہ حیدری۔ لیکن مولا ہک قید لئی ہے۔ او میں نال ݙساں۔ فرمائے نے، یا رسول اللہ، میں ہاں نہ لیساں اوکوں، چیساں اوکوں، جیڑھا پنج نمازاں تاں پکیاں پڑھدا ہوسی۔ سبحان اللہ۔ پنجاں توں بعد جیویں میں علی بستر تے تھوڑا سمداں، بس او میݙی کار نہیں جو میں امام ہاں، او تہجد گزار ہووے۔ او راتی اٹھے، رات دے پردے دا فائدہ اٹھاوے۔ میں علی وعدہ کرینداں، اگر پنج نمازاں پوریاں ہویاں، فروع تے اصول اچ عقیدے دا پکا ہویا، تے حق کہیں دا نہ ݙیوݨا ہویوس، میں علی وعدہ کرینداں جو میں علی سکداں، قیامت دا ݙینہہ آوے، میں علی کوں سینے نال لاواں، اپݨے ید اللہ آلے ہتھاں نال چاواں۔ توں چاہنا نا؟ ہک مل کے بلند تر صلوات۔ او جوانو، پیو ماں دا مقام کیا ہے؟ انہاں دے فقط سامݨے کیویں ونڄݨا ہے؟ جوانو، اپݨے آپ کو تندرست کرو، بہت بڑا مقام ہے۔ ہیں پیو ماں دا مقام۔ جیلے میں پڑھدا ٻیٹھا رہنا نا، مکتب کوں پڑھدا، ہک جملہ میں ضرور ݙیندا رہنا، جوانو، اللہ دی قسم ہے، جتنا اڄ تیݙے دل اچ محمد دا مقام ہے، علی دا مقام ہے، ایں دراصل اللہ والدین دا مقام ݙیوݨا چاہندے۔ تائیں اڄ تئیں نبی کوں سمجھے کوئی۔ اگر توں نبی کوں سمجھیں ہا، نبی دی مخالفت اچ قدم چاویں ہا؟ او اللہ دے بندے، اے تساں نبی کوں کیا سمجھی ودے ہو؟ مولا علی کوں کیا سمجھی ودے ہو؟ اے جیڑھا تساں مولا علی کوں منی ودے امام ہے، تے میں ایں جیویں کرݨا ہے، اے مقام اللہ پیو کوں ݙتا ہے۔ اے مقام تاں ماں دا ہے، یعنی کہ بندہ روندا ہے، او شیعہ، او عزادار تے ماتمی، تیݙے پیو ماں دا مقام اڄ تیرا تیکوں سݨایا ویندے، نبی بلند مقام رکھدے۔ اے ہو سڳدا ہے بندہ منے محمد کوں تے کہیں شریف دی عزت ݙیکھے؟ ہائے ہائے۔ اللہ اکبر۔ بھلا عقیدہ ہی رکھدا ہووے، میکوں خدا ہی ݙیہدا پئے، مصطفیٰ ہی ݙیہدا پئے، نرجس دا لال بھی۔ اے امام دا حیا ہی کوئی۔ یعنی کہ ساݙے جیڑھی روح ہے نا، او ایݙی کوئی زخمی ہو ڳئی ہے، ہیں، ایݙی ڈینجرس ہو ڳئی ہے، پتہ ہی کوئی نہیں۔ او اے ہو سڳدا ہے، جیکوں پتہ ہووے علی ایݙا عادل امام ہے، ہیں، اڄ قاتل جو پکڑا پئے تے گرفتار ہے، زینب جئی دھی روندی پئی ہے، عادل امام، بندیاں دے حقوق دا خیال رکھݨ والا امام، او ایویں کرے ہا شیعہ، ݙیکھ کے فرماوے، حسن جلدی آ۔ جی بابا۔ میرا ٻچڑا، اے میرا قاتل بعد اچ، اللہ دا بندہ پہلے۔ غور کرݨا، او جوانو، اپݨے آپ کوں سمجھاؤ، ایݙا عادل امام ہیں، او کول پئے گھنݨی ہے جنت۔ فرماوے نا، حسن، کو پردیس اچ میری زینب کوں روائش، میں تھیوݨا ہے اللہ دی بارگاہ اچ پیش۔ حسن، بابے علی تے احسان کریں، جے تک میں جیندا نا، اے روٹی منگے نہ، وقت کولوں پہلے ݙیویں۔ اللہ دے بندے ہو، تساں کیا، اے کیڑھا دین؟ مولا علی اپݨے قاتلاں کوں وت ݙیکھ کے فرماوے نا، او میرا حسن ٻچڑا، میݙا قاتل ہک لمحہ تسا نہ رہوے۔ میں حیران تھینداں، قسم با خدا، تاں واسطے سمجھے نا، وت علی رووے ہا، حسن میرے قریب آ، میرا ٻچڑا، اے پرندے ݙٹھے نہیں، انہاں دے حقوق ہن۔ ہاں بابا، اوئے حسن مولا نہیں ڄاݨدے؟ ڄاݨدے ہیں نا، امام واجب سمجھدے ہیں جو میں تاں اللہ دا او رتبہ حاصل کراں ݙس کے۔ ہیں وصیت پئے کرن، کیا فرماوے نا، تیکوں تاں میکوں ہک ٻئے دے حقوق دا پتہ نہیں۔ امام رو کے فرماوے نا، ٻچڑا، میں ہر وقت اللہ کوں راضی کرݨ دے چکر اچ ہاں، خیال آ کریں، اے پرندیاں دے حقوق ہن، میݙے بعد اگر وقت تے داݨا پا سنڳیں، پاݨی پلا سنڳیں، تاں انہاں کوں گھر اچ رکھیں، ورنہ میں علی توں بعد دروازہ کھول کے پرندیاں کوں آزاد کر چھوڑیں۔ کیا بات۔ جیڑھا علی ایݙا عادل ہے، او لوکاں دیاں دھیاں دیاں عزتاں لٹݨ والے کوں جنت ݙے ݙیسی؟ اے تیکوں کہیں ݙسے؟ جیڑھا علی علیہ السلام اتنا عادل ہے، او بھیݨیں دے حق کھاوݨ والے کوں آکھسی جنت ݙیواں تے۔ او جیکوں اللہ دھیاں تے پتر ݙتن، ایہا میݙی ڳالھ سݨی ونڄے، زندگی دا پتہ نہیں۔ جیکوں پتہ ہووے تے کوکا مریندا ہووے تے روندا ہووے تے ڈھئے ڈھئے ونڄے جو نبی دی دھی کوں حق نہیں ملا تے آپ دھی کوں نہ ݙیوے۔ ہائے، ہائے۔ ایمان دے ݙسو، اے عزادار ہے، مکار ہے؟ ہیں؟ پتراں واسطے بنگلے، کوٹھیاں، ہیں؟ پتہ نہیں کی کی بلاواں۔ دھی کوں آہدے، میݙی دھی تیݙی مرضی، بھرا کوں ݙینی، بلیک میل ٻیٹھا کریندی، آہدی میں علی دا شیعہ۔ او بدبختا، علی دی عظمت آلی، ہیں، زوجہ بتول، اوئے کمینیاں دے سامݨے ڳئی تاں ہے، تاں کریں جنہاں دے سینے چ ساݙی ولایت ہووے، او بس ساݙا راہوے، زمیناں دا نہ راہوے۔ اوکوں پیسے نال محبت نہ ہووے، اوکوں گݙیاں نال محبت نہ ہووے۔ خبردار، اگر توں چاہنے جو میں علی دا شیعہ ہو کے مراں، وت کوشش کر، اپݨا حق اپݨے کول رکھ، بھیݨ دا حق بھیݨ کوں ݙے، پتر دا حق پتر کول رکھ، دھی دا حق۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرا ٻچڑا، زندگی دا پتہ نہیں، اپݨا حق اپݨے کول رکھ، بھتریجے دا حق بھتریجے کوں ݙے، اپݨا حق اپݨے کول رکھ، ہمسائے دا حق ہمسائے کوں ݙے۔ او شیعہ بݨنا چاہنا ہے، اگر تیکوں عزت پیاری ہے، تے اوہی کہیں دی دھی ہے جیڑھی تیݙی بیوی بݨی ودی ہے، اوندے حقوق کون ادا کریسی؟ ماشاءاللہ۔ ہاں؟ اے تیݙے واسطے جو ایݙے وݙے نمونے ہن، توں بیوی کوں سمجھی ودا ہویں ٻوجھ، روٹی وی اوہا پکاویں، سالن وی اوہا پکاویں، ٻاہر کچھاں توں ماریں، گرمی تے او مرے، تے ولا جو گھر ول ونڄے، سکھ دے ساہ نال الاویں وی نہ، تے اوندے واسطے جلاد بݨ ونڄے، نجف وچوں آواز نہ آسی، اوئے ایہو جیہاں مومن ہوندے؟ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ میں ودا ݙینداں سائیں، مولوی صاحبان کوں جیڑھے تھی ونڄے۔ او ساکوں تھی ڳئی ہے۔ اساں تیکوں سمجھیندے ودے ہیں، ہیں؟ اوئے بندہ دھی کوں جو ݙیکھے نا بابا، ہک جملہ میکوں آکھݨ ݙیو، رکائے نا۔ اوئے اڄ پیو اگر ہیں ݙکھی ہے تے ماء ݙکھی ہے، اوئے ݙکھی اس واسطے ہے نا، میں زور ݙے کے آہدا رہنا تے کلیجے کوں ہیں ٻہوں ضبط کر کے آہداں، ہائے او بابا، ہائے او اماں، اگر توں اللہ دی منیندا، اڄ تیݙی اولاد تیکوں کنڈ نہ کریندی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ توں رسول دے حکماں کوں ایں نہ روندیندا نا، اڄ اولاد دی جرات ہے۔ اوں آکھے، ایں رسول دی نہیں منی تے میں ایندی نہ منیساں تاں کیا ہویا؟ اے چوکھی علی دی منی ودے، اے چوکھا عزادار ہے۔ خبردار، اپݨے ہک ٻئے دے حقوق ادا کرو۔ آؤ میں جلدی نال اے ہکو سݨاواں چا، ٻہوں زیادہ پڑھ ڳیاں۔ تیݙے میݙے چھیویں امام بݨے نے، فرمیندن، ݙو قرآن دی آیت ہن، فقل لہما قولا کریما۔ ہے، قرآن بڑی عظیم کتاب ہے، بڑی نورانی کتاب ہے۔ اگر توں 40 ݙینہہ، نسخہ ݙے رہیا، امزوزہ 14 دے دروازے چوں، اگر تیݙے گھر وچ برکت کوئی نہ، لڑائی ہے، بغض تے حسد ہے، ہک ٻئے کوں پسند نہیں وے کریندے، دلاں دے وچ وٹ ہے، ہک کم توں کر، وت او اللہ تیݙے گھر کوں جنت نہ بݨاوے تاں میں طالب علم ہی نہیں۔ کیا ہے؟ اپݨے گھراں وچ ول ونڄیں، اڄ دھیاں کوں سݙیں، پتراں کوں سݙیں، بیوی کوں سݙیں، اپݨے آپ کوں سݙیں، او آکھیں، پیغمبر جو فرمایا ہا، نوروا، اپݨے گھراں کوں نورانی بݨاؤ، بتلاوۃ القرآن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نوروا بیوتکم بتلاوۃ القرآن۔ تیݙے میݙے گھر دے وچ اگر 40 ݙینہہ متواتر ماء، دھی تے بھیݨ تے شوہر ٻہہ کرائیں صبح و شام قرآن پڑھݨ پئے ونڄن، غربت چھٹدی ہوئی نظر آسی، امارت ودھدی ہوئی نظر آسی، بے چینی دفن ہوندی ہوئی نظر آسی، اطمینان ودھدا ہویا نظر آسی، اے غصہ دفن ہوندا ہویا نظر آسی، ہیں ہک ٻئے کوں سینے نال لیندے ہوئے نظر آسی۔ سارا ݙینہہ غیبت، سارا ݙینہہ ہک ٻئے کول کھپݨا، تے تہاکوں کیا شے ملݨی؟ آؤ، تامل دے ول۔ نال ول اے جملہ آکھ ریہاں۔ پہلے میرے آقا فرمائے، تملأ، کیا کروں مولا، تملأ من النظر الیہما الا برقۃ ورحمۃ۔ اگر توں علی کوں منیندیں، توں صادق دے دروازے تے آئیں، تیرا بابے دے سامݨے ونڄݨا تیرے ضمیر دے مطابق نہ ہووے، تیرے ایمان دے حکم دے مطابق ہووے۔ مولا کیویں ونڄاں؟ لیکن فرمائے نے، خبردار، تملأ من النظر الیہما الا برقۃ ورحمۃ۔ جݙاں بابے نال ملاقات کرݨ واسطے ٹریں، پہلے اپݨے دل کوں سمجھاویں، پہلے اپݨی اکھیں دے وچ رحمت کوں گھن آویں۔ او جݙاں بابے دے سامݨے ونڄیں، توں جھکدا ہویا نظر آویں، بابا ہسدا ہویا نظر آوے۔ اللہ دی قسم ہے، معاشرے چ اگر رسول دا دین پھیل ویندا، کمال ہے۔ پہلے اپݨیاں اکھیں کوں تیار کریں، اوں اکھیں دے وچ اللہ دی رحمت دا پہرا ہووے، غضب نہ ہووے، غصہ نہ ہووے، ناراضگی نہ ہووے۔ اگر ناراضگی ہووے، بابے دے سامݨے نہ ونڄیں، چھپ ونڄیں، کیونکہ اللہ ناراض ہوویسی آ۔ بابے دے سامݨے ونڄݨ کول پہلے اپݨی اکھیں چ حیا پاویں، رحمت گھن آویں، محبت گھن آویں، الفت گھن آویں، وت اپݨی زبان کوں تیار کریں۔ جݙاں بابے نال ہم کلام ہوویں، اوکوں انج پتہ لڳے جو میݙا بیٹا نہیں کھڑا ٻولیندا، اللہ دا کلام کھڑا سݨیندا ہے۔ مٹھیاں آوازاں نال، دھیمیاں آوازاں نال، شفقت دے نال اپݨے بابے دے نال الواویں، اکھیاں جھکیاں ہوئیاں ہوون۔ او جوانو، میرا آخری جملہ تے میں مصائب سݨاواں۔ اللہ شاہد ہے، اس واسطے قرآن دی آیت ہے، انہاں کوں پڑھا کر، وقل لہما جناح الذل من الرحمۃ۔ او ایݙا وݙا کریم ہے، اوں نماز ہی تیکوں سمجھائے، ونڄ کے پڑھ گھنیں۔ اللہ چاہندے ݙو مقامات ایسے ہن، توں اکڑ کے نہ کھڑیں، جھک کے کھڑیں، جو میݙا بندہ تاں بݨسیں۔ پہلی جگہ فرمائے، جݙاں مصلے تے آویں، اکڑ کے نہ کھڑیں، بس آکھ اللہ اکبر، ہݨ شانے کوں جھکا۔ میں اللہ نماز قرار ݙیساں، قبول کر گھنساں۔ اکڑ کے نہیں کھڑنا، تکبیرۃ الاحرام توں بعد شانیاں کوں جھکاؤ، اے گردن تہاݙی اکڑی ہوئی نہ ہووے، جھکی ہوئی نظر آوے۔ اچھا، اللہ وت قرآن وچ فرمائے، جناح الذل من الرحمۃ، میں ݙوجھا حکم ݙتا ای، پیو ماں دے سامݨے ونڄݨ دا، نہ میݙے سامݨے آویں، میݙی بارگاہ اچ آویں، اے تیݙے شانے اکڑے ہوئے نہ ہوون، جھکے ہوئے ہوون، اے تیری گردن دا سریا ٹائٹ نہ ہووے، ایکوں موم کر کے آویں، میݙی بارگاہ اچ ایویں آسیں، میݙا بندہ بݨ ویسیں۔ جݙاں ماں تے پیو دے سامݨے ونڄیں، تیݙے شانے جھکے ہوئے نظر آون، اے گردن دا سریا ترٹیا ہویا نظر آوے، وت توں بابا تے پیو نہ ہوسو، تساں ہوسو علی دے شیعہ۔ سانوں تاں پتہ ہی کوئی۔ ایں نال اضافہ کر چھوڑاں، آکھسو سئیں ودھے ویندن، تے کݙہیں بابا مارݨ پئے ونڄے، بندے دا قصور ہی نہ ہووے، ول کے کرے، دھکے ݙیوݨ پئے ونڄے، مارݨ پئے ونڄے۔ فرمائے نے، بھاویں تلواراں ماری، اوئے بھاویں نیزے ماری، تے بھاویں گھیلی، خبردار، او جتنا ظلم ودھیندا ونڄے، تیݙی زبان تے مصطفیٰ دا فرمان جاری ہوندا ونڄے۔ او مولا، او تاں میݙے دوستاں دی میکوں اوں گندا کریندے، ماں پیو دے سامݨے گندا کریندے، میں تاں آہداں ہر جگہ تے میݙی بے عزتی کریندے۔ ݙیکھ کے فرمائے، توں ہیں صادق دا شیعہ، اوئے توں ہیں صادق دا محب، تیں اے غصے کوں دبا چھوڑنا ہے، میں صادق دی حکومت کوں نافذ کرنا ہے۔ او مولا کیا کراں؟ فرمائے، جݙاں بابا غصے توں بعد تیکوں تماچا مارے، تیکوں زخمی کرے، توں اپݨی زبان تے اے جملہ جاری کریں، میں صادق ڄاݨاں، تیݙی جنت ڄاݨے۔ کیا کراں مولا؟ غفر اللہ لکما۔ او مارے، توں آکھیں میݙا اللہ ایندے گناہ معاف فرما۔ سبحان اللہ۔ اولاد کیا آکھݨا ہے؟ گناہ معاف۔ جوان، اے چیزاں سکھسیں تاں جو تیݙے گھر اچ علی اکبر دی جوانی دیاں کتاباں ہوئیاں۔ ہوئیاں بندہ سکھ نہیں سکدا۔ واہ جی واہ۔ سکھ، توں اگر حسین دے، علی اکبر، علی اکبر نے بابے حسین دی اس انداز وچ اطاعت کیتی ہے مومنین، اس انداز دے وچ، خدا شاہد ہے جو قبلہ نجفی صاحب جیسے عالم نے لکھا ہے۔ مل کے صلوات۔ پھر بھی صلوات۔ جناب علی اکبر نے اپݨے بابے دی اس انداز وچ اطاعت کیتی ہے۔ قبلہ نجفی صاحب لکھدن، اگر مطالعہ کیتا ونڄے انبیاء دے خصائص دا، تاں جناب علی اکبر اطاعت امام وچ ظاہری طور تے، باطنی طور تے اس معراج وچ نظر آئے جو من و عن اللہ دا رسول محمد نظر آندا۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ۔ غور کرے، اے ڳالھیں سݨیا کرو۔ اچھا، فرمائے نے حرکات و سکنات و تمام چیزاں دے وچ فرمائے نے جیڑھا ظاہری طور تے بابے ݙتے تے علی اکبر انہیں کیتے۔ فرمائے نے باطنی اور ظاہری طور تے ایں جناب علی اکبر اپݨے بابے دی دین دی پیروی کیتی ہے۔ من جانب اللہ منصوص معین مقید، اگر امامت نہ ہوندی، قبلہ نجفی صاحب پئے لکھدن، علی اکبر سیرت، کردار، گفتار دے اس منزل تے فائز ہا، اللہ ایکوں امام بݨا چھوڑیندا۔ ماشاءاللہ۔ اللہ اکبر۔ ماشاءاللہ۔ اے امام ہووے نا، لیکن اللہ نے حد بندی کر چھوڑی ہے۔ اتنا کردار اپݨائس اپݨے بابے دے پچھے پچھے۔ بس، بس دا ویلا ہے۔ مسجد نبوی ہے۔ سبحان اللہ۔ قبلہ نجفی صاحب لکھا ہے، حسین وسدا ہے، اکبر لاݙڑا پتر ہے۔ اکبر اے بابا، اڄ میں چاہناں توں جو اللہ دا ولی ہیں، اللہ دا امام ہیں، قرآن دا وارث ہیں۔ بابا کوئی بے موسمی شے کھواؤ۔ ٻچڑا کیا منگدا ہیں؟ آہدے بابا اڄ تیرے یوسف ہیں، نبی ٻچڑے دا دل آہدے، موسم ہی کونی تے انگور تے دل آہدے۔ حسین فرمائے، ٻچڑا، اے کوئی ڳالھ ہے؟ ٻیٹھی جگہ تے تیرے آقا نے مسجد دے ستون دی طرف ہتھ ودھائے۔ ستون اتنا جھک ڄلے جو جنت کوں حسین دے قریب چا کیتس۔ سبحان اللہ۔ حسین نے ہک گچھا انگور دا چائے تے علی اکبر کوں ݙے چھوڑس۔ بعد حسین نے ݙسائے، اکبر، اللہ نے ساریاں چیزاں اپݨیاں ولیاں واسطے بݨائیاں۔ اکبر، تیں تھوڑا منگائے، توں منگدا ونڄ، میں حسین ݙیندا ونڄاں۔ اللہ اپݨے ولیاں کوں بڑا ݙیوݨا چاہندا ہے۔ اچھا بابا، او میرا غریب بابا، اے ہئی وسدا ویلا جوان۔ بس۔ حسین دے علی اکبر دی شہادت میں سݨینداں۔ کوشش میرا دل ہے تاکہ حسین راضی ہو ونڄے۔ میں تیکوں دلوں دعا کھڑا ݙینا جو میں اتنا لمبا پڑھدا ہاں تو خلوص نال سݨدا ہیں۔ حسین دی ماں تیرے تے راضی ہووے۔ اللہ تیرا ہک ہک آنسو، تیرا ہک ہک ٹھڈا ساہ جنت دے درجات دی بلندی دا سبب قرار ݙیوے۔ بس جیڑھا آنسو آوے نا، ہک منی کر، انہاں لوگاں واسطے دعا منگی کر جیڑھے تیرے واسطے عزاداری دی بنیاد رکھ ڳئے، ماتمداری دی بنیاد رکھ ڳئے۔ اڄ توں تے میں او قبراں چ ونڄ ستے ہیں، او وقت تھوڑا رہ ڳئے، تیں تے میں ونڄ سمݨا ہے۔ اڄ اساں انہاں کوں یاد کریسوں نا، وت اولاداں ساکوں بھی یاد کریسن۔ بس جوانا، حسین ݙٹھا ہے، بریر ٹر ڳئے، حبیب ٹر ڳئے، جیلے سارے ٹر ڳئے نا، ہݨ حسین دا مونس و مددگار سوائے بنو ہاشم دے کوئی نہیں رہیا۔ ٹردا ٹردا بابے دے نال آ کھڑا ہے، اکھیں جھکائی کھڑا ہے، سر جھکا ہے۔ بابا حسین، جی میرا ٻچڑا۔ بابا رو نہ، میں اکبر خود ویندا۔ بڑا ادب ہے حسین، بڑا باادب ہے۔ بابا، میں اس واسطے پہلے آیا تاکہ صحابیاں توں بعد میں چاہنا تیں حسین دی پہلی قربانی اللہ قبول کرے۔ بابا، کہیں کوں نہیں ونڄݨ ݙیوݨا۔ بس حسین فرمائے، اکبر وینے؟ ہاں بابا وینا۔ اے میرے جملے دی قدر کریں۔ اے تمام مورخین نے، قبلہ نجفی صاحب نے، شہید مطہری نے، سید علامہ عبدالرزاق موسوی المکرم، اے شیعہ مقتل دا بہت بڑا مورخ ہے، جیندے مصائب دے جملے نجفی صاحب پڑھدے ہیں۔ نجفی صاحب جݙیں مجلس پڑھے نا، ایں مقتل مکرم دے وچوں مصائب سݨیندے ہیں۔ سبحان اللہ۔ ایݙا عظیم شخصیت جو لکھدے ہیں، جلے ایہو ڳالھ تھئی ہے نا، حسین یکدم چپ ہو ڳئے۔ غور کرے، حسین چپ ہو ڳئے۔ اکبر آکھے نا، بابا میں وینا۔ اے تیر لڳے حسین کوں۔ میں وینا، موت دا ناں ہے۔ حسین چپ ہو ڳئے۔ ہک لحظہ چپ کر کریں نا، نظر الیہ نظر آیس منہ ارخی عینیہ۔ حسین نے علی اکبر دی جوانی کوں سر توں لے کریں پیراں تک حسرت نال ݙٹھا ہے۔ تیکوں سمجھ نہیں آئی؟ میں الفاظ ہیں تھوڑے جیہے تبدیل کرنا تاکہ تیری اکھیں دا وضو ہووے۔ حسین نے اے ݙٹھا ہے، جیویں کہیں دا ٻچڑا بیمار ہووے نا تے داخل ہووے، ڈاکٹر اوں ٻڈھڑے بابے کوں سݙے، آکھے، ضعیف، تیری اکھیں دا نور لحظے دا مہمان ہے۔ جو ایندے نال ڳالھ کرݨا چاہنے کر گھن، ہݨ تیرا ٻچڑا بچدا۔ او اس واسطے حسین حسرت نال ݙٹھا ہے جو اکبر ہݨ تاں الیندا کھڑے، ہݨ میں آوݨا ہے تے تیں ٻولݨا ہی۔ بس جوان آ حسین اکبر کوں گھن ڳئے علیحدہ خیام وچ۔ ݙو ایسے جوان ہن جنہاں کوں علی دے ٻچڑے نے کلھا سوار کیتا ہے۔ پہلا قاسم، ݙوجھا علی اکبر۔ اے ݙو جوان ہن۔ آیت اللہ حافظ ریاض حسین صاحب اے جملہ پڑھدے رہنے، المنتظر وفاق المدارس دے صدر، تمام علماء دی زینت، او پڑھدے نے، میرا مطالعہ ہے۔ حسین نے ݙو جواناں کوں جیندے ہین تے کفن پوا چھوڑا۔ کفن پوائے۔ توں ݙسا، اکبر جیندا ہا تے حسین کفن کھڑے پویندے۔ اچھا، حسین کیا کیتے؟ حسین مولا کوں بابے علی کول ہک خود ملی ہئی وراثت اچ، او اکبر دے سر تے رکھیس۔ اوندے بعد اپݨا عمامہ نس پوایا، نانے محمد آلا عمامہ پوائس۔ حسین دا جگر دیکھیں، حسین نے ٻچڑے کوں زرہ آپ پوائی ہے۔ حسین نے جیڑھی زرہ پوائی ہے، او پوائی ہے جیڑھی نانا محمد پیندا ہا۔ پتہ نہیں کیا کرݨا چاہندے حسین۔ اوندے بعد حسین روندے ہی کھڑا ہے، ٻچڑے دے کمر اچ کمر بند خود ٹائٹ کھڑا کریندا ہے۔ ایندے بعد او تلوار چئیس جیڑھی اللہ دی رحمت محمد چیندے ہن، علی اکبر دے پہلو وچ لٹکا چھوڑیے۔ تیرے میرے آقا نے، علماء انہاں نے لکھا ہے، حسین نے خود گھوڑے تے سوار کیتا ہے۔ فرمائے جلے اکبر سوار ہوئے نا تے قوم اشقیاء دے سامݨے ڳئے، اے نہیں پتہ لڳدا جو اکبر ہے، انج پتہ لڳدا جو کربلا دے میدان وچ محمد آ ڳئے۔ ایݙی سوہݨی محمد دی تصویر بݨائی۔ جوان آ، میرا دل آہندے ہک ٻیا جملہ آکھ کریں ونڄ شروع کراں۔ ہݨ کیا کیتس؟ ونڄ پھوپھیاں کوں مل، بھیݨیں کوں مل۔ حسین خیمیاں دے درمیان ٻچڑے کوں بھیڄے۔ ایویں مستورات ہن جیویں جھک توں پاݨی آندا ہے۔ کوئی اکبر کوں آہدی ہے ہتھ ودھا، کوئی آہدی ہے سینہ جھکا کر، کوئی آہدی ہے پشت دا بوسہ ݙیوݨ ݙے۔ ہیں، ہک بی بی ہے جیندی عمر 3 سال ہے، لیکن ہے علی اکبر دی بھیݨ معصومہ سکینہ۔ رو کے آہدی ہے، اکبر، کوں میݙے واسطے گھوڑے توں نہ لاہویں، میں ݙیہدی رہی ہاں جو میݙے بابے تیکوں اوکھا سوار کیتا ہے۔ کیݙا دھیاں کوں بابے دا احساس ہوندے۔ اللہ ٻہوں ݙیوے، میں ہزار دفعہ آکھاں، اکبر گھوڑے توں نہ لاہویں، کے کراں؟ فرمائے نے، رکاباں چوں پیر کڈھ نا، اپݨیاں پیراں دیاں تلویاں ٻدھا، میں تیݙے تلویاں دا بوسہ گھندی ہاں۔ او جوانا، چند بیبیاں ایہو جہیاں ہن، جیڑھے ݙٹھا نے اکبر کوں نا، ݙیکھ کے آہدن اکبر، بابے تیکوں سوار اوکھے کیتا ہے، لیکن ساݙی حسرت ہے۔ کیا حسرت ہے؟ اکبر ہک دفعہ گھوڑے توں لہہ آ۔ اے ٻہوں اوکھا ہاوی، حسین واسطے بھی اوکھا ہا۔ ݙیہدا کھڑے اکبر بسم اللہ پڑھ کے گھوڑے توں لتھا ہے۔ جی کیوں لہائے وے؟ تقدم۔ اکبر، ذرا سارے درمیان ٹر نا۔ اکبر، ذرا ٹر نا۔ اکبر ٹرے، ساریاں بیبیاں ماتم کیتا ہی۔ آہدن، واہ اکبرا۔ اکبر آہدے، روندیاں کیوں ہو؟ ݙیکھ کے فرمیندیاں، اساں ݙیہدیاں ہاسے، ساݙا نانا محمد ایویں مدینے چ ٹردا۔ اللہ زندگی عطا کری، روندا، دعا ݙیندا۔ میں ہزار دفعہ آکھاں، اکبر، ذرا اتھائیں بھیݨیں تے پھوپھیاں دے درمیان چہل قدمی کر نا، او میرا لال۔ اکبر جو ٹرا ہے، ہیں بیبیاں دے ویݨ بلند ہوئن، آہدیاں، واہ اکبرا، واہ محمدا۔ ہیں اکبر پچھیا، روندیاں کیوں ہو؟ فرماوے، روندیاں اس وجہ توں ہیں، جݙاں تیݙا نانا جیندا ہا نا، اساں ݙیہدیاں ہاسے جو او ایویں قدم چیندا، اکبر جیویں توں ودا چیندا ہے۔ اچھا، وت فرماوے نا، اکبر تکلم، ذرا ٻول۔ اکبر ٻولے ہا جوانا، وت بیبیاں ماتم کرے نا، گواہی ݙیویں ہا جو تیݙے بابے دا نانا رسول ایویں ٻولیندا ہا۔ بس ٹر ڳئے اکبر۔ اکبر سوہݨی جنگ کیتی ہے جوان۔ اکبر 120 ناریاں کوں نار کیتا ہے۔ تسا ہئی اکبر۔ جیڑھا حملہ کرے ہا نا، ذہن اچ رکھیں، کہیں ویلے میمنہ دی فوج تے میسرہ توں دھکیل ݙیوے ہا۔ جیلے میسرہ اچ کٹھے ہووے نا، وت علی دا پوترا، عباس دا شاگرد، عالیہ دا پلوڑا، میسرہ تے ایویں ترٹیا جیویں شکاری شکار دو ویندے۔ ہیں، انہاں دے لاشاں دے ڈھیر لا ݙیوے ہا۔ ول او درمیان اچ ہووے نا، ایݙا اکبر دلیر ہئی تے تسا، وت قلب لشکر دے وچ داخل ہو ونڄے ہا۔ تے رو کے آکھے ہا، کھڑ کے لڑو حرامی ہو، تساں میݙا بابا روائے۔ بھڄدے کیوں ہو؟ او جو بتول دا ٻچڑا روندا ودے۔ بس جوانا، ہݨ اکبر کوں کوئی بابے دی مونجھ آئی۔ جوانو، تہاݙے واسطے مونجھ آئی۔ اکبر نے کجھ لحظہ نیام اچ تلوار پاتی ہے، فوجاں کوں چھوڑس، بابے دو ٹر آئے۔ پر میں اتھی بیان کرݨا ہے تے سمجھݨا ہے۔ ہک ذہن اچ رکھیں، جݙاں حسین ٹرا ہا، اکبر تسا ہا۔ جݙاں حسین ٹرا ہا، اکبر روندا ودا ہا۔ جݙاں ہݨ ولے، اکبر رت نال دھاتا ہوئے۔ نہیں سمجھ آئی تیکوں؟ نہیں سمجھ آئی؟ میں تیکوں جملہ ݙیوݨا چاہنا، میں شروع کرݨا چاہنا۔ جوان، جݙاں پہلے ڳیا نا، حسین ایݙا روندا، اکبر تسا، اکھیں وسدیاں ودیاں ہن، کپڑیاں دا رنگ تبدیل کوئی نہیں۔ جݙاں ہݨ ولے، جیڑھی اکبر دی ݙاڑھی لاہندی پئی ہئی نا، او ہݨ سرخ ہو چکی ہئی۔ سینے تے خون، تلواریں، نیزیاں دے زخم۔ ہیں؟ حسین ݙٹھے، اکبر ول ہے۔ اکبر جو ول ہے، پیشانی زخمی، جوانا چہرہ زخمی، اکبر دے ہتھاں تے رت لڳی ہوئی، تلوار تے رت لڳی ہوئی۔ حسین، میں سوچیندا رہ وینا طالب علما، جو حسین کیویں ݙیہدا رہے تے اکبر بابے دے قریب آندا ڳئے۔ بس پیو پتر انج قریب ہوئن۔ تے حسین نے کیا کیتا ہے؟ ایویں اپݨی عبا دا لڑ ہتھ اچ پکڑا ہے، اینج بلند کیتس جو ٻچڑے دے جلدی نال شبیر قریب ڳئے۔ ٻچڑے دے چہرے توں حسین رت صاف کھڑا کریندا ہے۔ نہیں سمجھ آئی؟ کیجھے صاف کھڑا کریندے؟ رت، کربلا دی دھوڑ۔ رنا ہے۔ اکبر کیوں آئے؟ آہدے بابا تیݙے واسطے مونجھ آئی اے، میݙا دل آہدا میں تیݙی زیارت کراں۔ او توں ݙسا جیندا بابا حسین ہووے، ٻچڑا اکبر جیہاں ہووے، وت ٻچڑا جوان ہووے، پتہ ہووے جو میݙا بابا روندا ودا اے۔ ماتم دی تیاری کرنا۔ حسین دا اکبر ول آئے، روندا کھڑا ہے، آہدے میݙا غریب بابا، او میݙا تسا بابا، لاشاں چا چا کے تھکا ہویا بابا۔ حسین سݨدا رہے، اکبر ٻولیندا رہے، مگر اکبر ایہو جہیں ڳل کیتی ہے، حسین تڑپائی۔ اوئے جوانا، ایہو جیہاں وقت کہیں تے نہ آوے جیڑھا حسین تے آئے۔ ہݨ حسرت نال بابے دو ݙیہدا اے، آہدے یا ابتاہ العطاش قد قتلنی۔ او میݙا امام بابا، اکبر کوں تس کھا۔ ماتم کرنا، سینے تے ہتھ مار۔ آہدا کھڑا ہے، او میݙا غریب بابا، او میݙا امام بابا، او میݙا ولی بابا، او میݙا جنت دا سلطان بابا۔ ݙاڑھی لاہندے ٻچڑے کوں تس کھا۔ اللہ گواہ ہے، میں تیں کولوں پچھدا، حسین دی کیڑھی حالت ہئی؟ اڄاں حسین سنبھلدے ودے آئن، اکبر نے ݙوجھی حسرت بابے دے سامݨے، او جوان، تلاوت فرمائی ہے، وت آہدن وثقل الحدید اجہدنی۔ میں طالب علم ہاں تے میں ترجمہ انج کریندا رہنا۔ آہدے بابا توں ڄاݨدا ہیں جیڑھا تسا ہووے، بابا وت لوہے دے ہتھیار جسم تے ہوون۔ او حسین دا اکبر ہے۔ آہدے بابا، میں تیݙا جوان ٻچڑا، بابا ہک تاں میں ݙاڈھا تسا، بابا گرمی ݙاڈھی زیادی ہے، بابا لوہے دے ہتھیار گرم۔ یرحمک اللہ۔ بابا گرمی ݙاڈھی ہے، لوہے دے ہتھیار گرم ہو ڳئے۔ او شرفا سر چا، او میں طالب علم جملہ ݙیوݨا چاہنا۔ ݙیکھ کے آہدے بابا، جیلے میں میدان اچ لڑدا، سورج انگارے سٹیندا ہے۔ آہدے بابا، میݙا جگر۔ اللہ زندگی ݙیوائے حسین دے اکبر کوں رووݨ آلا۔ ہݨ ہک تریجھی حسرت ہے۔ کیڑھی حسرت ہے؟ آہدے بابا، ہک گھٹ پاݨی دا مل ونڄے ہا۔ اچیاں کوکاں مار۔ آہدے بابا، ہک گھٹ پاݨی دا مل ونڄے ہا۔ حسین آکھے، ٻچڑا، مل ونڄے ہا تے کیا کریں ہا؟ آہدے بابا، کمینے ہسدے ودین، بابا مبارکاں ودے ݙیندین جو حسین دی فوج غربت یاد آندی ہے۔ بابا، میں تازہ دم ہوواں ہا، میں حملہ کراں ہا، انہاں کوں ݙساں ہا، اڄاں اکبر جیندا ہے۔ یرحمک اللہ۔ میں ہزار دفعہ آکھاں، ہاں، تیاری کر رہا، زندگی دا کوئی پتہ نہیں، زندگی دا کوئی پتہ نہیں۔ بادشاہ اکبر ول ڳئے، ناراض نہ تھیوے، میں سفر کرݨا ہے تے ملتان ونڄ پڑھݨا ہے۔ مومنین دی خواہش ہئی، زیادہ مصائب سݨاؤ۔ ہݨ اکبر لڑدا ودا ہا۔ حسین دے اکبر کوں ہک شکی ݙٹھا ہے جو اکبر دا چہرہ چمکدا ودا ہا۔ ایں کمینے نے نیزہ چائے، ہسدا ودا ہے، آہدے میݙے سامݨے گزرسی، میں حسین دے یوسف دے سینے چ مریساں۔ یرحمک اللہ، اچی آواز۔ اللہ ٻہوں ݙیوے، یرحمک اللہ۔ ایویں حق بݨدا ہے، ایویں حق بݨدا ہے حسین دے اکبر کوں رووݨ دا۔ او جوانا، ݙوجھی روایت، اکبر دے سامݨے ہر فوجی نہیں آیا، ہک بزدل نے تلوار نیام وچوں کڈھی ہے، دستہ ہتھ اچ پکڑا، اکبر دے پشت آلے پاسوں آئے، ایں حرامی ظلماں دی تلوار دا وار کیتا ہے۔ حسین دا ٻچڑا سنبھل نہیں سڳا، ہݨ جھک ڄلا ہے، گردن اچ ہتھ پاتی ودا ہے، آہدا ودا ہے، علیک منی سلام، بابا ٻچڑا لہندا۔ یرحمک اللہ، یرحمک اللہ، یرحمک اللہ۔ ہݨ حسین دا ٻچڑا روندا ہے، آہدے بابا ݙاڑھی لہندا، روندا ودا ہے، تھکے نہیں، اللہ دا واسطہ ای، آ میرے نال مل آ، میں زیارت ڳیا ہاں، انڈیا دا عالم دین ہا، معصوماں دا حرم ہئی، او پڑھدا پیا ہا۔ اکبر آکھے، بابا، میں لہندا وداں۔ آہدے حسین جھݨ پئے، عالیہ جھݨ پئی اے، آواز آئی اے، وا غربتا۔ اللہ تہاݙے آنسو قبول کرے۔ 2 یا 3 منٹ میں تیکوں انتظار کراوݨا ہے، میݙی طرف ݙیکھیں۔ انوں اکبر لتھا ہے، حسین اکبر دو ٹرا ہے۔ ہک میں دعا منگدا، توں آمین ضرور آکھیں، میرے نال مل۔ او میرا اللہ، مومناں دے سامݨے میں دعا منگدا، جیندا ݙاڑھی لہندا مر ونڄے۔ او میرا اللہ، جیندا جوان مر ونڄے، اتھوں دے لوگ شریف ہوون، ٻڈھڑے بابے کوں ہاں نا۔ یرحمک اللہ۔ اللہ زندگیاں ݙیوے۔ ملک صاحب، اوئے دعا منگی کر جوانا۔ او میݙیاں ماواں تے بھیݨیں دعا شامل ہوائے۔ دعا منگی کرو، جیندا ݙاڑھی لہندا مر ونڄے، اتھوں دے لوگ شریف ہوون، اوندے ٻچڑے کوں چواون۔ کوئی کربلا ایہو جئے حرامی ہن۔ حسین اکبر دو ٹردا ہے، کوئی کمینہ نیزہ مریندا ہے۔ اچا، اچا رو، اچا رو۔ یرحمک اللہ۔ اللہ گواہ ہے، حسین اکبر دو ٹردا ہے، کمینے ٹولیاں بݨیندن، کوئی حسین کوں نیزہ مریندا ہے، حسین جھݨ پوندا ہے۔ اکبر نال اتنا پیار ہا، وت اکبر دا ناں چیندا ہے۔ تاکہ گریہ ہو ونڄے، جیویں میں پڑھائے، ست قدم دور آ، اتنا مارا نے اکبرا دے قاتل نے، حسین کھڑا نہیں ہو سڳدا، حسین ٹر نہیں سڳدا۔ پدر بر لاش پسر زانو بزانو رسید، دشمن ہسدے ودن، اکبر گھٹنیاں دے بھار، ہائے عرقاں دے بھار۔ تہاݙیاں کوکاں کوں ݙیکھ کراہیں میں ولا پڑھدا، ہک آخری جملہ سݨیندا، جوان بتول دا بچڑا، عرقاں دے بھار، ہائے گھٹنیاں دے بھار، اکبر دے سینے تے ونڄ جھڑائے۔ ݙیہدا اکبر ݙاڈھا زخمی آ، جیندے اکبر کوں ݙٹھا، حسین رخسار تے رخسار رکھا۔